دے آیت کریمہ کی زورن ورکئی اہغ خلق لا چکم خلق دا اللہ دا توحید دا دین او دا صحیح مسئلے مخالفت کی من بعد ما جاءتکم البینات. اللہ فرمائی چھ دا توحید او دا دین او دا صحیح مسئلے مخالفت ہو ہر وقت ناروا دے, ہر چاہتا ناروا دے, لو یا گناہ او لو یا وبال لری, خو خصوصاً اگو خلق دا پارا دیر لو یا گناہ دا کمو خلق لا چی یوزل دلیل بیان شی پتا ورتا ولگی علم راشی. کل کل دا سیوی چی و علاقہ باندی تو رتیا روی خلق دا مسئلے نے نوی خبر, حق و باطل نے نوی خبر, بس رواجنا ہم کئی گناہنا ہم تنکی گی, قبرنو باندے ہم تاوی گی, مالگے ہم چٹھی, زنانا ہم تاوی زنو لزی, نارینا ہم پیرانو پسی گرزی, مخلوق نہ وقت وی, مخلوق تا تموی, مخلوق نہ تاوی دلوی, مخلوق نہ وقت وی. دے خلق و سرا کی دیشی اللہ گزارو کی تر حق وقت پورے چھ تر چو وقت پورے دوی دا مسئلے نا خبر نہیں, خو چھ کلا اللہ پاک دوی تا مسئلہ راو رسائی سمانا تیر وقت کے با نبی را گئے آغبا خلق و تا مسئلہ بیان کرا, نو اس دا پیغمبر در اطللو نا پس چی چوک بیا ہم گڑی وڑی کئی نو بیا اللہ دا سی خلق سر گزارا نکئی. اللہ قرآن راو لے گلو دا دے دا پارا چی دا مخلوق دا سی دا لارے تا برابر شی, جہنم نا جان بچ کی, مخلوق نا وقت پریگ دی, ناروا کارو نا پریگ دی, دو قرآن نا پس ہم خل گڑی وڈی کئی بیا اللہ اور سر گزارا نہیں کئی. او گرے دا بار شور چو کئی ہوتی جو دلشی او اس وقت کے انبیاء نرازی پیغمبران نرازی اس وقت کی چی شہرے اللہ ایوے علاقے تا یو حق پرستا عالم بوزی او حقا ببانگی دوہل آواز ہو لگئی دخپل عزت پرواہو نکی دخپل چندو پرواہو نکی برا مولا سڑے چھ دخپل عزت او دا چندے پرواہو نکی دا دیر تکڑا سڑے دن چھ سمرا خراب شوئے دے یہود و نسوارا چھنا لائق خلق نو یہود و نسوارا سدا سے ڈیر خراب خلق نو پو یہود و نسواراو کے لوی گناہ او لوی نقصان داو چی حقوی با یو طرف تاو قتل چی عزت مو دے نامہ مو دا خلق رازی لاسنیوی کوی تخفی روڑی سمانون روڑی وزیپی روڑی من تا خلق تمہ کوی من نا خلق ڈیر توقعات دی یرا کزدا خبر او کما چې زمونږ لاس کې هیڅ شی نشتا مونږ هیڅ نشو کولای مونږ خو الله ته محتاج خلق یو تاسو ما نه ولې غوښته کوي الله نه ولې نه کوي او دا مال ولې تاسو خیراتونه راوړې فقیرانو لې ولې نه وړې یرا کدا خبر یو کو نو دا خو بیا زمونږ هر څه خرابېږي عزت می خرابېږي نوم می خرابېږي دا دومره دنیا چې مال راضی چې دا قطار کې گاڑی ولاړی دا خو بیا مال نه راضی دا سهار نه تر بیگا پورې چې مال کم چندی راضی مال کم خیراتونه راضی زما پہ کور جوړ دے زما پہ عزت جوړ دے ز پہ زمکه اخلما ز پہ دکانونه کوما ز پہ بینکونه ډکاوما نو دا خو بیا ټول کار خرابیږي. نو چې کله به یو طرف ته دا خپل عزت او دا خپل وقار و دخپل دبدبا و دخپل فائدہ و لیدا
بل طرف دا بخپوئے دے چی حق دا مسئلہ خوچی وی کم دا طول سی زون را نزی تاوان کے پریوزم مکیا بے ہوئے چی را بس لگا گزارا پر خیال دے اگی گزاری کے بے اس تا سڑے بی دینش ودو لو تدہنو فیدہنون اللہ پاندق طریقی ویلی دی دا ہوئی متعلق چی پیغمبرا خیال کوا دا خلق تان دا تم لری چی طلبوں نے گزاراو کا منگم در سرا گزاراو کو پیغمبرا خبردار دے خلق سرا گزارا چی دین کے ہونے کی زکر دین کی گزارا چی شہد ہے کفر دین کی گزارا چی شہد ہے کفر دین کی گزارا دا خود سا دنیا نہ دا چی او سڑی سرا دی پپولا او پٹی جا گڑا دا او تالے او سڑی ہوئی چی جی لگے گزاراو کا دا گزارے دا مطلب دے چی لس جرب دی ور سرا کی گی خیر دے نہت واخلا دا یو وطا پریدا لس جرب دی ور سرا کی گی پینزتے والا پینزا والا پریدا شل زر روپے دی ور سرا کی گی یرائیو اتن زر تیوالا دا دو زر وطا پریدا گزارا دیتا ہوئی اسلام کی دا سیو اسلام کی بچنگ دا سیو شیر جی لگا گزارا ہو کسا مطلب توحید خیر دے دا سی دیر وایا لگ لگ شرکم پکی وایا نو شر پیچی متیازو ساس کے دے پوش پیو کی واچا ولو خطولی خرابش بکا ساس کے بھی کنیم دے نو ما تا ستوید دا نکتے خبر آگا او دا زمن پشانتا سادہ مولیان کئی سادہ مولا چی نہیں یا دیر غیرتی ورتا ہوا ہے یا دیر کا مقل ورتا ہوا ہے یا دیر سادہ ورتا ہوا ہے یا دیر حق پرستا ورتا ہوا ہے سنم چستا والا فرق زکر چی من تاسم چوک خنم نگ دی کم نم چی دی چا خوخی اگا دی واری خدا خبر یار سڑے نکل خلق دیتا سوچ کئی چی زدہ خبر قوم پا دی کی زمان سمر عزت جوڑی کی سمر خرابی خلق دخپل عزت او دخپل جیب او دخپل فیدے گراب تا گوری بیا خبر گئی اسلام دے توئی چی تخپل زان پہ ورک کا مکین دے او شڑلے شی بیت اللہ غنی زی کی دی تمونس خیر دے نکی مدینی تا دلال شی دا پیغمبر پا زمانی کی دا مدینی چا حیثیت ہو ایچ سے مدینی حیثیت خود دا پیغمبر تلو سر جوڑ شو کنی مدینہ چی واد دی نم یسربو یسرب مطلب دا گئی چی دا تبو زی ہو خلق بچے لارن التا با دا خلقو تبی کی دے ناکارا زیو خوب پیغمبر دا مکی پشان تا زی قربان کا بیت اللہ غلی جماعت قربان کا ویوی چی خیر دے دا یو موز پا یو لاک بدلی گی اڈو دے نبدلی گی دا دا خدای کور دے اڈو دے زی دا خدای پا کور کی نوم خیر دے زی دی غرونو کیوں خیر دے زی دی یسرب پشان تا علاقہ کیوں یسرب پاتے علاقہ وا کمزور علاقہ لکہ نن سبا چی دا پیخور شہر نا غرونو تا حجرت ہوگی پیخور پیخور دے وہ غرون غرون دی پیغمبر دا خپل عزت پرواو نسا تلا چلویخ تو کالو پوری دا پیغمبر دا سی عزت ہو چی خلقو گوی چی محمد امین دے محمد صادق دے بس منی با محمد خوچی کلا دا اللہ حکم راغے ودرے دا خپوئے دو چھ زوئے انچے خلقا یو اللہ نہ کی گی مخلوق نہ نکی گی دا خلما پکانو ولی پیغمبر تا پتا نوا نن زمانی مولا پا دی پوئی گی چھ ما جماعت نشڑی نن زمانی مولا پا دی پوئی گی چھ ما مدرسے نشڑی نن زمانی پیرو میا پا دی پوئی گی چھ ما نشکرانی بندی گی پیغمبر پا دے نا پوئی دے جواب راکے نا پوئی دے پیغمبر دا دے زمانی دا مولیانو نڈیرو خیار سڑے ہو اور دیر سنجیدہ سڑے ہو اگر دیر دور رس نظیر ہو پا دیو طول خبرو باندے دے پوئے دے چی مالا تاوان دے خو غیلانو کچے لاسمی تڑی جیل تمی بیائی خفا پرنیم دا جانان پا چلان زم خیر دے دا اللہ پلار کے دے زما ہر چا قربان شی خیر دے مکہ دے ہم قربان وی خیر دے دا یو لاکو باندے بدلے دلو والا مجھ دے ہم قربان وی خیر دے عزتنا دے ہم قربان وی خیر دے وقار و دب دب دے ہم قربان وی خلق دے ماتا بی دینا ہوائے خلق دے ماتا گستاخ دا بزرگان ہوائے خلق دے ماتا گستاخ دا اولیاء ہوائے خلق دے ہوئی جدا تورات نمانی خلق دے ہوئی جدا انجیل نمانی ہر چھو بھی قبول دی
ہر څه می قبول دی زه د الله خبره کوما زه حق خبره کوما نو کله چې حق راوړل پس د هغې نه الله فرمایي چې کله حق راغې قرآن راغې پیغمبر راغې اوس دین بعد هم چې دین نه منی نو بیا در سره گزاره نه کوما ٹھیک دے نن ور مڑو کے تپروتی یا بلے علاقہ کے اسے گے تالا حق نے دی بیان شوی چادر تا سوچ خبر نہ دا کڑے یا دی غگونو تا نہ دا پریوتلے اللہ یو مولا را وست اغا تالا قرآن بیان کر اغا دا خپل عزت پرواو نکڑا اغا دا خپلو پیسو پرواو نکڑا اغا دا چندو پرواو نکڑا اغا دا خپل بنگلیو دا گاڑی خیالو نسات اغا دا خپل شہرتو دا وقار خیالو نسات تالے حق خبر بیان کڑا آغی نباب دے ہم و نمنلا نو اللہ فرمائی بیا لغنی مخکل آرشا اللہ فرمائی سل بنی اسرائیل کم آتیناہم من آیت بینا اللہ فرمائی چے کلا زما حق راشی بیا ہم تا حق نمنی تالا مسئلہ بیان شوا کلی تا در تا حق راغے سوچا خبر در تا اکڑا دا دپا کے خیر نشتا نقصانے دے تالے بیانے تے بیا ہم نمانے نو اللہ فرمائی بیا دا بد انجام پختنا لگا دا بنی اسرائیلو ناو کا آچے سمی ور سرا اکڑا دین راغے قرآن راغے توحید راغ حق مسئلہ راغلا وہ سم چونو چرا کوے وہ سم پو وجرو کے او پلارو کچو کے یو زے کے بل زے کے گڑے وڑے وائے نہیں منی نو اللہ فرمائی بیا د بنی اسرائیلو نہ پختنا ہوکا ما تے شادوگان جوڑ کڑل ما تے خنزیران جوڑ کڑل ما اور باندے دا چند خو عذاب نازل کا ما پے دوینو عذاب نازل کا ما تے منگا کان جوڑ کڑل ما اور باندے برا نغر و چت کا ما اور باندے قسم قسم عذاب نراوستل ما پتر کاریو کی ور توی نراو استلے خوراک کے میں ور تا گندہ گہراو استلے ہیچ قسم تا علاج نو نو بیا پختن ہو کا تا باندے بہو ماغ سے عذابو نرازی تب پہ نہ پوئے گے کلا بھائی وی بے مرے لاندے کڑے وی کلا بدے خزا بیزت شوی تبا نوے خبر کلا بدے سوے پا پٹو کے گرزی گندہ زائنو کے بگرزی خلق بدر پسے گوتے اگدوی پا تبا نوے خبر کلا بدی بچی چرسیان کیے گی کلا بدے کور بے ستر کیے گی کلا بدے مال کی برکت نوی کلا با گرمی در باندے زیادتوی کلا با در باندے یو عذاب کلا بلا عذاب نو اللہ فرمائی فَإِنزَلَلْتُمْ نو کچرتا ہو خوید لیتا سو دا پورا اسلام نا ما درتا ہوئی چی پورا پورا اسلام کے داخل شے دانا چی نیم مسلمانی نیم ہندوی دا منگ چی کم رواجو نا کہو چی دا منگ چگی وہو روزانا منگ چی دے ورمڑو والا ہو تا چگی وہو منگ چی دا دی دنیا پختانو تا چگی وہو ہر قسم تحمت ور باندے اڑو منگ پس خلق گڑے وڑے وائی منگ تا دی طولو خبرو پتہ لگی کچرے منگ دا خبر نکوالے پیرانو نا بزا منگ دیر قدرو پیرانو نا بزا منگ دیر مریدانو پیرانو نہ بزیات خزے منگتا دم ترات لے پیرانو نہ بزیات تاویزونو تا خلق منگتا رات لل دمونو تا بزیات منگتا خلق رات لل کہ منگ دانے کولے نمچے یو پیر دورزے لس زر روپے گٹے والا چے زدا نخرے شروع کما چے دورزے شل زر ہونا گٹم دا سڑی زوے بنے ما کم کار دے چے تالے درزی امالے نرزی یو خوخ ہے کم یو شیر چاگا تال درزی و مالا نرازی کم کار دے چھ تے مانا خکاولے شی اللہو اللہو علی دا چھ گران کار دے دا چھ شی خدای راستی کا جماعت کے پگڑے دلو باندی شی زمادہ شاگردان با دمرو گڑی گی چھ خپلا گڑا با دے ہی رشی
کچری پا سر اچولو باندی شی والا دمرا سر دا تواچوم چه دا ٹوپے اغزیت دا لورا ساون کپلا سنو اچولو باندی وی والا کامان ای خوا چاوی کچری زلپ خوزولو باندی وی نوستا خویخت نشتا زماشتا وی عربلا مال رزی و چه زی نکوم در ابنا یاریگا ما زی چه نکوم خلق نگمراکاو ما زد خلق جیبونو تا غل نیما زد خلق دا ایمانم خیال ساتما زد خلق دا عزتم خیال ساتما زویم چه ولی دی دا خلق خزیما لراشی ولی دی دا چا خزیما لطاویز لراشی ولی دی دم لراشی ولی دی پیریانو دا پارا ما لراشی ولی دی دا کاروشی زورتا حقا لار خایما چه خضا بیم تکی گی زوی بیم تکی گی بی زتا کی گی بمنا بی دینا کی گی بمنا نو خبرمی کولا داغ خیال ونکی چه دے دا کار نشی کوئے اے خلقو کزت تکلیفونا برداشت کوا ما کزت زان پس خبر اوڑا ما او کزت ستاسو غیبتونا برداشت کوا ما دا هر چه ستاسو دا پارا کوا ما یاد ساتا زما غرض داده چه تاسو خدای پاک جوڑ کی تاسو عزتو نبچ شی ستاسو ایمان نبچ شی ستاسو عقیده بچ شی کنی زم دا کولیشن چه دا تاو هم چیلا علکه بس مای وادا سی دیر خوزی پس دا کردی دا او دا بی بیانو تا کور والاو تاو ہے چه انشاءاللہ چه مسئلوی بس ما سر دیرا بی تکی ما دا سی وزیپا پا خکڑا یا رکشه لمی پا خکڑا لار بشما یو چلوی خورج با کراچه که تیره کم یا با سوات تلار شم یا با دیر تلار شم چلور میاشتی با تیره کم او دلتا با بچه اتا و دا شاگردان اتا چمچو ممچو تا با ہوایا چه خلق اتا ہوایا چه مفتی سیب چه چلو پا خیلی گیا لی خراب چه لیل تلی دا پیریانو چلو پا خیلی او بیا چه زر ازم او دا مشهور که چه مفتی سیب پیریان مسافر کرل او بس اغا عفریت چه ده اغا لوی دیو چه ده اغا اون ده مفتی سیب خبر منی او سر خبری که یو چه دل تراشم او جماعت که کینه ولی ده پتکه زن شما بسته سگران خبره دا سی پتکه دلو هم چه یاد دیو ساکی او دل تا با کینه ما او تسپی با میرا غستی هر انا خرم آل رزی گوره دا خیال دیرانشی چه مال دا لوبی نرزی او دل تا با کینما او بس دا خلقو تا بایون چه خزو تا موایا چه انشاءاللہ بس ما چه لپخ کرده نس دا خزو غلوال زگره چه نرو نغلوان دا سڑیز بے بنه که بنم او دل تا چه تراشه و خزا دراشی زوی دراشی چه رجی زمن کور کی جگڑی دی خوابس تو خلیش چه چلده رجی بس عفریت ور باندے را ہے اللہ دے غر کا چھ چھن دے بس یارا خٹک شا جی تو سو باندے خوڑے را خٹا بالا شے ولی زدہ نشم کہے تاکی سکا مال دے چھا غزا نشم کہے خلقوں نے پیسے غستن سے گران دی یقینو ستا چھ ڈاکا چھول شی چھ مانے خوانا چھے وہ خلقوں دے خبرو باندے غورو کے دا کورونو که ناس تو خلقو خزو تاویم سڑیمو پوئی که درس قرآن لکینه دا چه تکلیف چی کئی مولیان ستاسو دا پارن کئی من خپلی خزی کورونو که ناس دی من نا پیرانو کرزو نا من چانا لاسنوی کهو نا من تاویزونو لخزی لیگو من چه چه کهو ستاسو دا پارن کهو چه تاسو دا عزت بچی ستاسو ایمان بچی من یه نا قبرونو نگواڑو او نا مخلوقاتو نگواڑو اللہ فرمائی فَإِن زَلَلْتُمْ نو کچرتو خوید لیتا سو دا پورا اسلام نا نیم مسلمانی ادا تیتر ادا بٹیر نیم مسلمانی نیم کرونا دا ہندوانو کئی چا چل لے یہ رجی من کم کار دی ہندوانو کڑے وادکی ڈولے جوڑاوے پختنو کا تحفت الہند پڑاو کا ڈولے دی ہندوانو طریقہ دا نگروزی دی رجینن دا نگروزو شپایا پختناو کا نگروزی دا ہندوانو طریقہ دا نی مسلمانی نی کافر طولت دے گنا راوڑم مولا اغم راوستی دی کنجریان میں راوستی دی دالونو بجو والم راوستی دی در چا طریقہ دا چی دار چا دا بزدان لے خواہ دا بیا چی کلا تین دا نکاح را گے علا مولی سے براو غوارا اس مسلمان شی
پروندی نکریزی راوڑالے ہندووی، ڈولیکے دے خزا راوڑالا ہندووی، گاڑے دے ور تخیستا کڑے وہ ہندووی، ڈالونا بجے دے وحال ہندووی، ننچے کلا ٹیم را گئے دنے کا، علا ملا سیب راو غاڑا، او ملا سیب جان چیت کڑے وی، او کو تسترگین توری کڑی وی جی، را روانیو نکاح تڑا، ماتا راشا، ولی زمیا تپ واد کے ڈول وہا تپ واد کے ناروا کارو کا او بیارا شماتا ہوئے چھے نکاح میں اتاڑا ملالا سو روپے ورکے پینز سو روپے یا سل دین زیادے نہ ورکے مالا پینز زر روپے را کا کماستا نکاح ہو تاڑا لز بتاتا ہوئے چھے تنر سارے ولی زبا دینا پوئے گا تب یام زمان ارتوب و زمان مسلمانی نمانے ومانا ما دخبلو پیرانو پشان مگرنا او گورا چھے سے جان لطاوان ورکو مخوزو گورا بیدینی نکو اللہ فرمائی خبردار نیم اسلام ممنے پورا اسلام ممنے کلا بیدینی شے کلا دندار شے بازی کرونا اختر را گئے اختر کی نمد یہودو طریقہ محرم را گئے نیم پکی شیعہ نیم پکی سنی دولسم را گئے نیم پکی شیعہ نیم پکی سنی اللہ فرمائی فین زلل تم کچر تا سخپاو خوی دلا دا پورا اسلامنا دین پس ہم نیم کرونا دا بل چاکے جا ہم لے گیا دنور خلق طریقے کے سر اچھائی پا جمعات کی ہچ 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 سچل دے دا ذکر دے دا یو روایت نے ثابت کا صحیح حدیث نا قرآن نا ثابت کا نن سبا خلق دمرا دا خدای ننی یریگی چھے دا سے روایت تنیم را اوڑی دی چھے پیغمبر علیہ السلام پلنیزے کے دا سے ہو کن آگا بیا ہو گڑے دا آگا بیا ہو گڑے دا پلنے صحابی دا سے ہو کن آگا بیا ہو گڑے دا رق سے ہو کن پرید سے ہو گیا دا عوام تا زہران پاتے ہیں چھے تاسو دست آگا خوب اینمانی دا آگا خوب پیسی دی اگلا مال رازی اگلا دا خلقو پس خوردے رازی تالت شہر عزید اللہ بندہ دا بجلگر مولی سے خبرہ چھے غریبہ کتا جہنم تلاڑ شی تا خود دنیا خوارہ تیرہ کڑے دا کہ سرمایہ دار جہنم تلاڑ شی خواہ خود دنیا کی مزید کڑی لی گیا یہ خبرو باندے غور ہوکے نو مطلب دا دے نیم دیم رواجنا دے اسلام نیم دو کو فرما کہوے پورا مسلمان جوڑ شے اللہ فرمائی فَإِن زَلَلْتُمْ نو کچرتہ تاسو خوئے دلے دا پورا اسلام نا من بعد ما پس دا حقنا جاعت کم البینات چرا غلی دی تاسو تاخکار دلیلنا تالا مسئلہ دا حق بیان شوا سوک نورا غلی ستاغ وکی مسئلہ نو پریوتے تنا پویاوے اولاد قیامت تا نکی دیشی اللہ در سر گزاراو کی سزا بدر گئی خونا پویاوے کلا چھ پویشوے یو سڑے راگے اللہ ستالکے تا توحید پرست راوستو تبلیغی تا تا اللہ راولے گلو ملا حق پرست در تا راولے گلو ترجمہ در تا شروع کڑا اگا خپل پخپ تبرگی ہوالا اگا ٹول خپل گٹی خراب اکڑے اگا خپل ٹول مزی پو بو باندی لہو کڑے اگا خپل ٹول خوندون پو بو باندی لہو کڑل ستا پویا ولو دا پارا او تبیا ہم پکور کے ناس دے منزل نرازی تبیا ہم پکور کے ناس دے درس لنرازی او خزا دے تا خزا بیا ہم تا لچے و روٹے پخی دے با پورز دا قیامت اللہ لچ جواب رکی چی دے خاون تا دا نشی ویلے چی تا دا اللہ کتاب تا ولی نکنی دا خزو پشان پور کے ناس دے اے زنانو اے نارنو تا صبح طول قبر لزے قبر کی با نب پیروی نب میاوی نب ملاوی نب مفتی منیر شاکر قبر کی بتا سر صرف دا اللہ نا علاوہ ایک سوک نہیں خودی خبرو غور ہوکے دا بچی مکم طرف تا لارن او دا او سپوری چکی گی پوئی دل پکار گی من بعد ما جات کم البینات پس دا حقی نچرا گلی دی تاسو تخکار دلیلنا نو ما در تاوی چی گناہ دا علم لویا دا دا گناہ دا جاہلنا پویا دے یو سڑے اللہ پوئے کڑے دے بیائے ہم نمانی دا پویا ولو مقراغلا بیائے ہم نمانی توحید در تبیان شا بیائے ہم نمانی
نو اللہ فرمائی چھے کلا دا سدا نفعلمو پوش ہے ان اللہ چھے یقیناً اللہ عزیزن زورور دے ہت سو دیکھلا سوالے تینے نشی دا عزیزن معنی دا ہے ولی اللہ دلتا دا عزیزن گورا دلتا غفور الرحیم نوائی دا اینے دے گی چھے اللہ غفور الرحیم دے اللہ فرمائی ما حق در ولی گلو عالم را غیتا لے حق مسئلہ بیان کرا تب یا ہم لگیا وے چھے دا پنج پیرے دے دا وہابی دے او دا پلانے نمانی او دا پلانے نمانی اے دے قرآن لبتا چنم ورکے قرآن دا پنج پیریانو کتاب جوڑاوے قرآن دا وہابیانو کتاب جوڑاوے قرآن دا غلط و خلقو کتاب جوڑاوے قرآن دا چا کتاب دے نجی دے غلط ترجمہ کئی ستا مولا کے کا غیرت وی ورا دی شمالا خودے وہ غلطی ہو خائیں غیرت کا پکی وی دا نجی پو پستا بروزہ کے ناستے ہو ٹپو نہ وے پو جماعت کی سارا چند خانم ٹپو نہ وہ حلیشی پا دی چھتورا نکی نو باہرحال اللہ فرمائی ان اللہ عزیزن یقیناً اللہ زورا وردے حکیمن حکمتن والا دے دا حکیمن سمانا مطلب دارے چھے کچھو کوئی چھے اللہ زورا وردے نو زخوے و سپرے و نو احلم نو چھے اللہ زورا وردے مالا خوے و سپرے و سپیڑا را نکڑا حکیمون حکمتنو والا دے اگر وہ حل پا حکمت کئی دا سے طریقے سر بدے راگی رئی چھے پوئے گے بنا دا سے بدے جہنم اور توا چھے چھے دا تیختے زی بدے نہیں ملا نصر الدین اسی و مسئلہ دا مشہور دا وی ملا نصر الدین دا چاہ باغ تا ننوتے ہو ملے پٹا والی نوی و ملے را ہو اس طرح دزمکے نا اگر مالک و خیار ہو حکمت خو حکمتی اگر پہ فورا نواز نکولو نوچہ اگر ملے را ہو اس تا خیر سپاکڑا پہ بوجھے کے ہوا چھوالا بلا ملے را ہو اس تا بوجھے کے ہوا چھوالا بلا را ہو اس تا بوجھے دا سینی میں ڈککڑا سڑی پی آوازو کوتے چھے پلان کیا جی دا ملے والے پٹھا یا خودی چھے نجی اللہ میں دیو ستی زد سے خلافو نکو ماں مسرڈیت یا والے دیو را ہو اس ایچی دا ہوا را غلی وزی وڑلا ما او ما با ملے پر ازان اونی و غبر پسی را ہوا تا بیا با بیا تیز ہوا را غلی بیا با ما ملے پس ازان خکلک اگا با ہوا تیز شوا ملے پر پسی را ہوا تا اگاو تیشی دا بوجه تا سنگا ننواتی زارا اوخو واتی دی وجنا چی تا ہوا وڑلی دا بوجه تا سنگا لاری دا مولیانی اگا چی او قتل چی دا خوز گیر شما تا ایچی پا دی والا چی زم نکوئے گا اللہ با دی دا سی گیرائی چی بیا بوئی چی پا دی والا چی زم نکوئے گا چی دل درا گا مزد سرگی ان اللہ عزیزن یقیناً اللہ زورور دے حکیمن حکمتن والا دے هل ينظرون الا ان ياتيهم الله في ظلل من الغمام والملائكه وقضي الامر تخويف دنیاوی دے پدی بعض مفسرین ویلی چې دا آیت متشابهات نه ده هل ينظرون الله فرمی قران راغه پیغمبر راغه تا ته حق پرست مولا درغه تاله ترجمه وکړه تالے دین بیان کر تا تیوی چھ دا مسئلوں کے نقصان دے تا پی خپوئے گی چھ دا مولا پا دے مسئلوں کے نقصان دے بیان دا لکی کم سڑی چھ پاکی فائدہ دا خو پاکی شک ہو کچھ دے کم سڑی پاکی تاوان دے پاکی سنگا شک کئے نا اللہ فرمائی چھو اس دین را گئے حقیقت بیان شا بیائے والے دا خلق نمانی دے یہودو پا بارکی رازی چھ یہود دا اللہ دا تجسیم قائلو خیر دے مسئلے عوام تا ضرورت نشتا اگوی بوی چیرا اللہ با دا سی رازی دا سی برا کسی گی ٹاٹ باٹ سر با رازی لکا چی انسان رازی او بیا با دا سی حساب و کتاب کئی اللہ دا اگوی پا بولے کے و دا اگوی پا جبا کی ورتا ہوئی چی آیا تاسو دا دے انتظار کوئے چی تاسو اسم حق نمانے تاسو دا دے انتظار کوئے چی ورز دا قیامت راشی و اللہ حساب شروع کل با ایمان راوڑی کل با مسئلہ دا توحید مانے کل با قرآن تکینے پنچ پیریان دے پا بلاو لگی پرے گی دا وابیان دے پا بلاو لگی پرے گی دا بل بل دے پا بلاو لگی پرے گی دا دا قرآن با کلس دا کئی دا خوستا دا رب کتاب دے کنا دا خود پنچ پیریانو ندے دا پنزو سکالو شوی کلے بیس دا کئی زوے ورطا نکے نوے انگریزے سبک ندی چی زوے غیر زری کور کے نپرے گی دے
مدرسے سبق تا دے اس دو درے درے چلور چلور رضی زوے نرازی بچی دی پا پٹو کی گرزی بچی دی تاشو نہ کئی بچی دی نیٹونو کی غلط کارو نہ کئی بچی دی در تغرل ڈرامی گوری او تا سر دا غور نشتا چی قرآن زدہ کئی کنا نو تا دا چشی انتظار کوی دا قیامت انتظار کوی مقصد دے دا دے چی کل اللہ راشی دا خپل شان مطابق اللہ حساب کتاب شروع کی ورز دا قیامت شی بیا بگورو نو چی ورز دا قیامت شی بیا ستا ایمان قبلی گی بیا دے اللہ پریدی نو اللہ فرمائی هل ینظرونا انتظار نکوی دوی دے ایمان راوڑلو کے الا مگر دے خبر پہ انتظار دی ان یأتیہم اللہ چراشی دویتا اللہ فی ظلل پسیورو کے من الغمام دور یزنا والملائکتو ملائکم راشی وقضی الامر فیصلو شدکار کلا چھ ورز دا قیامتوی اللہ جل جلالہ با وریجو کی دخپل شان مطابق ملائکو فوجن باور سرے اللہ جل جلالہ با دشن شان شان مطابق تفسیر ابن کثیر دو روایت نروڑی دی وکی ینزلو ویلے دے بلکی یحبتو ویلے دے چھ دا سے برب را کزیگی چھ چنگ دا غشان سر لائق دا یعنی منگ با دا انسانان و مشابہت سر دا خبر نبیانو اللہ با حساب و کتاب کئی نو اللہ فرمائے دوی دے خبر انتظار کئی چھ پروردگار حساب شروع کی یعنی دو رزی دا قیامت انتظار بکئی وہ سم ایمان نہ راوڑے دا شلو کالو شوے دا دیر شو شوے دا چلویخ تو شوے دا پنزو شو شوے غریب وے اللہ مالدار اکڑے نا پویا وے اللہ پوئی کی بچی دینو اللہ بچی در کڑا دیر خگڑے در سر اللہ ہو کی نور دا چشی انتظار کوئی چھ تلا حق نہ مانے وہ سم حق حق کے لے گیا ہے ارچ کوا خو قرآن تا خو کینا کنا اخپلو پیرانو ملیانو تدا خو ہوا ہے چھے رجی تاسو سلزل پا حق ہے خو قرآن خو منگل شروع کے گا ترجمہ کرو نو اللہ فرمائے حل ینظرونا انتظار نکوی دوی پا ایمان راوڑلو کے اللہ ان مگر دے خبرے یعتیہم اللہ چراشی دوی تا اللہ بعضی مفسرین ہوئی چھے دلتا مضاف محذوف دے ان یعتیہم عذاب اللہ یا ان یعتیہم امر اللہ امام راضی دیل ترجیح ور کرے دے مانا دادا چھے دوی انتظار نکوی مگر دے خبرے چھے راشی دوی تا عذاب دا اللہ یا راشی فیصل دا اللہ فی ظلل من الغمام پسیور کے دور زنا والملائکتو ملائکم وقضی الامر او فیصلو شدکار یعنی اللہ جل جلالہ حساب و کتاب کی او دوی چکم دے جہنم تورسی آیا دا دی انتظار کئی وَإِلَى اللَّهِ تُرْجَعُ الْأُمُورِ او خاص اللہ تورگر زیدلے شیطول کارونا اللہ فرمائی دا ہرے ہرے زرے حساب بکوم ستا ہرا خبر ما طرف تراتلون کی دا ستا ہر یوشی باندے زما قدرت و طاقت تے نتچ قرآن راغے قرآن بیان شو دو قرآن ترجمہ کی گی وہ سم جماعت لے نرازے وہ سم ایمان نراوڑے وہ سم قرآن نمانی وہ سم دا گندو آکے دو نزان نبچ کئے وہ سم دا جوارائیو نزان نبچ کئے وہ سم دا نیٹ دا گندہ گرائیو نزان نبچ کئے وہ سم دا روغ نپریگ دے وہ سم رواجونا نپریگ دے وہ سم دا ہندوان و رسمونا نپریگ دے وہ سم دا خجو دا بیزتائی والا کارونا نپریگ دے اللہ فرمائی بیا انتظار دا چشی کئے دا قیامت انتظار کئے چیز دے راوی سم او جہنم لدے واچوں اللہ دے منتفت ہدایت دے کوشش ہو کے دا اللہ کتاب دا زدکڑی کتاب دے دا وردو کتاب دے دا عمل کتاب دے بس لفظی ترجمہ گورے دوبارہ فَإِن زَلَلْتُمْ نِكَچَرْتَ تَاسُو خَيْدَلَي دا پورا اسلام نا مِن بَعْدِ مَا پَسْدَهَ غِنَا جَاعَتْكُمْ چِرَا غِلِ دِ تَاسُو تَام الْبَيِّنَاتُ اخْكَارَ دَلِلُنَا قرآن را غلے دے بیا ہم اخوئے گئے او دنور قومنو دے بیدینو خلقو دے یہودو نسوراو طریقے کوئے
اللہ فرمائی فعلمونو بیا پواش ہے ان اللہ آجی یقیناً اللہ عزیزن دیر زورور دے ہیت سوک دیتن شخلاص والے حکیمن حکمتن والا دے حل ینظرونا انتظار نکوی دوی پیمان روڑلو کے الا ان مگر دے خبری یعطیہم اللہ چراشی دوی تا اللہ فی زللن پسیورو کے من الغمام دوری جنا والملائکتو ملائک راشی وقضی الامرو او فیصلو شدکار ویلاللہ ترجع الامور او خاص اللہ تور گرزی دلیشی ٹول کارونا واخر دعوانا الحمدللہ